السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخوتي الجزائريين الكرام، وسهرتكم سعيدة وبصحة عشاكم، وإن شاء الله تكونوا كلكم بخير. وشكرا على التفاعل والتعليقات اللي خليتوا على الفيديوهات تاع اليوم، الفيديو تاع اليوم، باسكو جي با الطون، درت غير فيديو وحده. فوالا دونك اونتر طون شفت فيديوهات نتاع ناس اخرين جزائريين غير جزائريين، يعني نرد على التعليقات توسا مع يعني المشاغل اليوميه. دونك جي با الطون باش ندير فيديو اخرى، ولكن يعني خممت يعني في واحد الحاجه. اولا حبيت نرد، قبل ما نقول لكم فاش خممت، حبيت نرد على بعض التعليقات. شفتوا اليوم الفيديو تاع اليوم، المغاربه ما دخلوش، المراركه ما دخلوش، ويعني ما علقوش كوم دابيتود، باسكو على بالهم بلي حماضت. على بالكم واش نديروا؟ باسكو حنايا كنا نهضروا غير بيناتنا، لي زالجيريان اللي عندهم قنوات ويسو ديبغوي ويقدروا يكتبوا رسائل بالانجليزيه ويبحثوها لليوتيوب ويبحثوها، بس كاين سيرفيس كليون في اليوتيوب، كاين سيرفيس كليون في فرنسا للناس اللي عايشين في فرنسا، وكاين سيرفيس كليون بارتو في كل دوله اوروبيه، كاين سيرفيس كليون تابع لليوتيوب. دونك عندكم لادغاس، يعني تحوسوا غير في كيسموه، تحوسوا غير في الجوجل، تحوسوا على لادغاس الكترونيك تاع اليوتيوب تاع البلاد اللي راكم عايشين فيها، وتلقاو لادغاس ايميل تاع البلاد اللي راكم عايشين فيها نتاع سيرفيس كليون تاع اليوتيوب. دونك فات لو نيسيسير لما تكون مشكل تاع تزوير ولا اون انسيتاسيون على هان، يعني التحريض على الكراهيه ولا التحريض على المشاكل، يفو سينياليا يوتيوب، يفو لو سينيالي تو سويت، باسكو هذا الانسانه اللي ما تحشمش، اللي حاولت d'abord avant de commencer de parler d'elle نرد على التعليقات. فوالا بور با نبيردر، نرد على التعليقات باسكو كاين بعض الجزائريين دو او تروا بيرسون كانوا يقولوا لي علاش تقيموها وتعطوا لها القيمه. حنا ما راناش مقيمينها. برومييرمون حنا رانا نردوا عليها، سي با باسكو tu réponds à une personne que tu lui donnes de la valeur, de l'estime. Tu lui réponds parce qu'elle t'a cherché, tu lui réponds parce qu'elle t'a insulté. ما لو واحد في الطريق يسبك تروح وتخليه، tu lui donnes pas de l'importance. Il faut répondre pour mettre les gens à leur place. Et puis dans son cas à elle, il faut la mettre à sa place autrement, avec la justice et avec les réclamations auprès de YouTube et auprès de l'ONU. Voilà, parce que الدنيا ماشي زعقه باش هي تجي توسخ الشعب كامل بالكذب وبالتزوير. نو سا باسرا با كوم كريم. ماشي نسكتوا ونخلوها. روحوا حسبوا الفيديوهات اللي نشروهم المرار كاع اليوتيوب، حسبوهم، روحوا تكلموا معنا، روحوا حسبوهم. خلونا في التعليقات نو يفو با لا كالكولي. كيفاش هذه يفو با لا كالكولي؟ كومون سا يفو با لا كالكولي؟ راهي تطعن في السياده تاع بلادك. Elle est en train d'attaquer la souveraineté de ton pays. Comment ça tu vas pas parler avec elle? Comment ça tu vas pas lui répondre? Comment ça tu vas pas faire des réclamations auprès des services concernés? لا نقعدوا نجمعوا، نديروا لي بغا كروازي ونجمعوا نسمعوا. كي تلاقى مع واحد أردني ولا فلسطيني ولا سوري ولا عراقي ويقول لك واش سمعت على بلادكم باش تجاوبوا تايا. alors qu'aujourd'hui tu as كيفاش نقولوا حنا la possibilité, tu as tous les comment dire les moyens pour l'attaquer avec la loi, bien sûr. Nous on n'est pas des sauvages, nous on veut l'attaquer avec la loi et par la justice, parce qu'il y a un code pénal اللي عاقب الناس اللي يديروا la diffamation en plus de documents de l'ONU. Ça c'est quelque chose de trop grave. Ça doit pas passer comme une crème. المخلوقة اللي تخيلت في عقلها بلي هذه القضية رايحة مر الكرام، لازم الجزائريين يعلموها بلي المسألة ماشي كما كانت تظن، وما لازمش يسكتوا بالشكاوي، ولازم السلطة الجزائرية تتحرك حتى الصوت تاعنا يوصل للسلطة الجزائرية. لازم الصوت تاعنا en tant que citoyen algérien, il faut que nos voix arrivent aux autorités algériennes.
اي او موند اونتيي. اللي عايش في اسبانيا يدير فيديو بالاسبانيه، اللي عايش في امريكا يدير فيديو بالانجليزيه، اللي عايش في فرنسا كيف كيف، في الجزائر كيف كيف. اذا راهم كاينين واحد البارح مصري ان غران يوتيوبر، ماشي هذاك اللي دافع على الجزائر، اللي دافع على القفطان الجزائري وبغاو ياكلوه المراركه، كل ما يدير فيديو على التراث الجزائري المراركه يبحثوا له لي سينيو يبحثوهم له باغ 1000 باغ 2000. هو بروحو قالها، ماشي هو سي فري إلي سورتي ودافع الجزائر، قال إلا الجزائر بلاد الشهداء، بلاد الناس الطيبين وبلاد الناس النظاف، العالم كله يشهد فيهم. كاين مصري واحد آخر اللي معروف واللي عنده شعبية كبيرة وعنده متتبعين كبار، تكلمت معاه عن طريق الرسائل، يعني عن طريق القناة تاعو. قال لي ما يرضيناش هذا الشيء، قال لي ما نرضاوش بهذا الشيء، يعني ينقال على الجزائر وما نقولكمش الاسم تاعو حتى يخرج ويتكلم. قال لي اون اكسبت با كو دي جون يتكلموا على الجزائر بهذه الوقاحه وبهذه الصوره، ما نقبلوش هذا الشيء، ما نرضاوش. فكيف يعني انت جزائري؟ يعني جو سي با سي فوزات الجيريان ولا حابين تدافعوا عليها، يعني ما تعمروهاش في ريسانكم. سي سا ستروف سي سا ستروف vous êtes des Marocains. Vous êtes en train de Zama, voilà, nous conseiller de la laisser tranquille, de pas parler d'elle, de pas la calculer, parce que non, justement, il faut parler d'elle, il faut la calculer, d'accord? Il faut la calculer, parce que Tmadet, elle a grillé tous les stops, elle a cramé tous les stops. Cette personne, elle a respecté personne, ni les règles de YouTube, ni les règles morales, ni les règles strictes de l'ONU sur ce qu'elle sort et ce qu'elle affiche. La personne, elle a dépassé toutes les bornes de limite. Elle a respecté personne. Donc il faut la sanctionner. On ne vit pas dans une jungle. أنا عايشين فوق الأرض، كاين حكومات، كاين سلطات، كاين منظمات حقوقية، كاين شعوب، وراهي حاسبة روحها هذه، وراهي حاسبة روحها. Elle se prend pour qui? Elle se prend pour qui? Bouchra al-Madi, tu te prends pour qui? T'es qu'une Marocaine, une personne, une citoyenne marocaine, d'accord? T'as pas le pouvoir sur le monde entier, tu dois te respecter et respecter les autres. Si tu veux qu'on te respecte, tu dois arrêter tes conneries. Tu fais de la diffamation de documents officiaux qui appartiennent à l'ONU. Et ça, c'est quelque chose de dangereux. Il faut que l'ONU prend conscience بلي les documents تاعها راهم يزوروا فيهم المراركة. Il faut lui transmettre le message par tous les moyens, par fax, par téléphone, par courrier électronique et par courrier postal. Il ne faut pas baisser les bras. Il ne faut pas baisser les bras. Devant des gens comme ça, il ne faut pas baisser les bras. Justement, les réseaux sociaux, ça nous permet de faire, arriver notre voix ou nos voix à tout le monde, à nous faire entendre par tout le monde. Donc il ne faut pas se cacher et dire non, il ne faut pas la calculer. Non, il ne faut pas la calculer si elle a dit quelque chose de bête. Mais la meuf, elle sort des documents officiaux et elle les trafique. Et elle les diffuse et elle les donne à ses spectateurs. Et ça, c'est pas quelque chose de rien. Ça, c'est pas quelque chose de banal. Et on ne va pas considérer ça comme quelque chose de banal. المرأة لازم تحط عند حدها. لازم المنظمات الحقوقية الجزائرية تقوم بشكوى. رانا نهضروا. جيسبر كو سيت فيديو خاوتي ديروا بلوس دو لايك. إلا كم جزائريين تشوفوا هاد الفيديو، إلا كم 10,000 ديروا دي لايك باش الفيديو تنشاف. ديروها في لي ريزو سوسيو، في الفيسبوك، حطوها على جميع الصفحات تاع القنوات الجزائرية وعلى صفحات القنوات، ماشي القنوات تاع اليوتيوبر، القنوات نتاع القنوات الفضائية، باش الجزائر والجزائريين اللي راهم راقدين يسمعوا الصوت تاعنا ويسمعوا واش راهم يديروا المراركة، واش راهم يزوروا، واش راهم ينشروا باش يوسخوا السمعة تاع الجزائر. هذيك البلاد حررها 1.5 مليون شهيد، بلاد نقية وعزيزة، وما نقبلوش على بلادنا تتوسخ من طرف خنز وخماج. on va pas les laisser faire. sinon ما كان لا نترحموا على الشهداء. اللي ما يتحركش اليوم يفي با لو نيسيسير، ما كان لا يحل فمه ويقول الله يرحم الشهداء.
إلا راك مقيم الشهداء وإلا مقيم الجزائر ومقيم الدم نتاع الشهداء اللي عطاو لك الحرية وعطاو لك الهوية الجزائرية، aujourd'hui il faut que tu bouges، il faut que tu réagis، لازم تحركوا، ما تبقاوش تقولوا عطيت لكم كاع لي كوردوني. Je vous ai donné toutes les informations nécessaires pour faire les plaintes. Donc n'hésitez pas à les faire. Et il faut les faire tout de suite. Parce que Mazalo, ils sont en train encore de magouiller, encore de sortir des documents et de les trafiquer. Ces gens-là, c'est un groupe mafieux. Bouchra al-Madi a fait partie d'un groupe mafieux. Donc ces gens-là, il faut les sortir sous les lumières. Il ne faut pas rester juste derrière nos écrans et on discute entre nous. Il faut que le monde entier entend nos voix. Il faut que les télés du monde entier يسمعوا بالشي اللي راه يصرا. ما نبقاوش غير بيناتنا نتكلموا. باسكو المسألة ما فيهاش غير بشرى الماضي. Il y a des dizaines et des dizaines de Marocains qui sont en train de salir l'image de l'Algérie à travers tous les moyens. À travers tous les moyens. Et quand je dis ça, je pèse mes mots. À travers tous les moyens. أنا شايفة مواقع من أمريكا. الموقع تايمز ألجيريا. علاش حتى ذاك الموقع راه يوسخ في الجزائر؟ علاش حتى ذاك الموقع راه يكذب على بنات الجزائر؟ علاش هذاك الموقع راه يكذب على السلطات الجزائرية؟ وعلاش؟ Les autorités algériennes, vous êtes en train de faire quoi? Les services de sécurité, vous êtes en train de faire quoi exactement? Je comprends pas, je sais pas أنايا واش راكم ديروا؟ واش هي المهمة تاعكم؟ En tant que service responsable de traiter les choses et qui يقول لك réagir et prendre les mesures pour faire changer les choses, il est où votre rôle? Il est où votre rôle? أنا نتكلم كاع مع السلطات الجزائرية، أنا نتكلم مع جميع السلطات الجزائرية. il faut bouger، il faut réagir، باسكو احنا ما نقبلوش باش السمعة تاع الجزائر بنات الجزائر ونساء الجزائر تتوسخ. ما نقبلوش. لو كان جات بلادنا فيها الدعارة بهذيك الصفة ما عندناش علاش نجحدوا، ما عندناش علاش نجحدوا، ما عندناش علاش نكذبوا على الشعوب. S'il y a quelque chose en Algérie, on va pas le cacher. Mais s'il n'y a pas quelque chose en Algérie, il faut pas le dire. Ou la sortir des mensonges et des rumeurs sur un peuple de 45 millions et salir l'image de ce peuple qui est digne de son nom. جايبين لنا الشراميط حنايا يسبوا في الجزائر والجزائريات ويسبوا في العرض الجزائري. ما كاينش اللي يزيد يقول لنا سكتوا. سا سي شوز. الجزائريين إلى هذا الفيديو شافها قط جزائري يدير لايك وينشر. قط جزائري إذا شاف هذا الفيديو يحط لايك ويخلي تعليق وينشر الفيديو. لازم لي أكبر عدد ممكن. ديروها في الفيسبوك، في تويتر، وين ظهرلكم؟ في انستغرام وين ظهرلكم؟ وين ظهرلكم؟ فوزات ليبر. ما نقولكمش علاش ديتوا لا فيديو، ادوها ونشروها. اي فيديو تعجبكم ادوها ونشروها. moi je n'ai jamais dit rien à personne. كاين واحد توتالا واحد لاسيغ قالت لي راني نشر في الفيديوهات تاعك، اسكو هذا الشيء ما يزعفكش؟ ما يزعفنيش اختي، راني ندافع على الجزائر وعلاش يزعفني؟ انا ما نتخلصش من اليوتيوب، علاش يزعفني؟ نشري الله يسهل عليك، نشري. انا ندافعوا على بلادنا. On est en train de défendre notre Algérie. On est des Algériens souverains et on défend notre Algérie. On défend notre patrimoine. On défend nos martyrs. Et on permet à personne d'insulter les martyrs, ni qui que ce soit de l'Algérie. C'est comme ça et pas autrement. Et celui qui ose, il y a la justice. Et Bouchra al-Madi, il faut la remettre à sa place par la justice. واش يا المخابرات الجزائريين ما تقدروش تحركوا نتوما؟ ما تقدروش؟ المنظمات الحقوقيه الجزائريه ما سمعتوش بلي الشهداء راهم يسبوا؟ كاع ما عندكم حتى مصداقيه باش نتوما ترفعوا قضيه؟ واش راكم ديروا؟ واش راكم ديروا؟ هذوك الشهداء بفضلهم اللي راكم اليوم احرار، بفضلهم اللي الجزائر اليوم راهي حره. كيفاش حتى تخلوا مواتكم واخواتاتكم ينسبوا ويقولوا على الجزائر ثاني دوله في الدعاره؟ alors que le nombre qui a été calculé et mentionné chez l'organisme, c'est 13 000 personnes. L'organisation plutôt. 13 000 personnes. Les personnes touchées par la maladie. 13 000 personnes.
En ce qui concerne le nombre de prostituées, il n'a pas été mentionné. Il n'a pas été mentionné dans le fichier qui a été publié de l'ONU sur les réseaux sociaux et sur le web. Il n'y a rien qui a été mentionné avec le chiffre Lider ou Bouchra al-Madi et les Marocains. Ils ont menti, ils ont cru à leurs mensonges. Ils ont sali l'image de l'Algérie en une semaine. Ils ont réussi à salir l'image de l'Algérie. Quand je dis salir l'image de l'Algérie, à la belle, la preuve. Il y a des gens qui sont sortis déjà, qui ont commencé à défendre l'Algérie. وقالوا لهم بلي إلا هذيك الدولة نعرفوها قبلكم. مكاش اللي يتكلم عليها بالسوء، ولكن كل حاجة لازم تبقى في بلاصتها. كل حاجة chaque chose doit rester à sa place. القبيح يبقى قبيح، الموسخ يبقى الموسخ، والنقي يبقى نقي، ما يتوسخش من طرف الوسخ. Il faut pas baisser les bras. En tant qu'Algérien, il ne faut pas baisser les bras. Que vous soyez en Amérique, que vous soyez en Angleterre, que vous soyez en Suisse, en Espagne, en Allemagne, en France, partout dans le monde, réagissez. Faites le nécessaire. Faites entendre vos voix. Ce qui se passe, les complots qui se montent contre l'Algérie, il faut les démasquer. On a des autorités auprès desquelles on peut faire des réclamations. Donc n'hésitez pas à le faire. L'ONU, elle est là pour tout le monde. C'est pas conservé pour un pays et pas pour des autres. Faites le nécessaire en tant qu'Algérien. ما تبقاوش تقولوا non, il faut pas la calculer. روحوا دخلوا في القنوات الاخرين تاع المراكا. Il y a combien de Marocains qui insultent l'Algérie, qui est en train de diffuser des blagues et des conneries sur l'Algérie. Regardez Times Algérie ou Times d'Algérie ou je sais pas quoi, ou Algéria ou je sais pas quoi. Regardez les conneries qui sortent toutes les semaines sur l'Algérie. Il faut ouvrir les yeux grands. Ça, c'est pas une blague, c'est sérieux. C'est sérieux. On y est attaqué par tous les moyens. Donc, il faut réagir. Mais non, il faut pas la calculer. Moi, je parle pas d'une seule personne. Moi, je sais que cette personne qui est en train de trafiquer, de faire la diffamation de documents officiaux de l'ONU, il est mettre sur sa chaîne, il est diffusé, il donne des données qui sont fausses à ses spectateurs pour les disperser par-ci par-là. D'accord? Il se moquait du peuple algérien. Cette personne, elle n'est pas seule. Derrière elle, il y a des groupes mafieux qui sont en train de détruire l'image de l'Algérie, qui veulent créer des histoires entre l'Algérie et d'autres peuples. Et justement, je vais y revenir. Après, il ne faut pas me dire ما تكلموش. On a le droit de parler. سمحوا لي خاوتي tout à l'heure قلتوا لي علاش تكلمي بالفرنسيه. Il faut que لازم نتكلم بالفرنسيه باسكو اليوتيوب باش يفهمنا واش رانا نقولوا. راهم يديروا على القنوات تاعنا السينيال. Il faut que يوتيوب يعرف واش رانا نقولوا على هاد الناس. ولازم الصوت تاعنا يوصل بالعربيه وبالفرنسيه وبالانجليزيه وبجميع لغات العالم. ما نبقاوش نهضروا بيناتنا غير بالعربيه. هذا الموضوع لازم يتسمع من طرف جميع الاجانب. سي بور سا نهضروا بالفرنسيه وبجميع لغات العالم اذا قدرنا باش نبينوا للعالم باسره بانه يحاك ضد الجزائر مؤامرات خبيثه لدرجه ان وثيقه رسميه تزور وتنحط على موقع مثل اليوتيوب qui n'ont même pas respecté les règles de YouTube. Et ça, c'est illégal. Et c'est sanctionnable par les équipes de YouTube. Elle a dit, قلتلكم الجزائريين faites le nécessaire. Faites entendre vos voix. بحثوا رسائل اليوتيوب من لي بواط ميل تاعكم. بحثوا رسائل اليوتيوب. سي با باسكو ما عندكش نيشان ما تقدر دير والو. بحثوا الرسائل تاعكم من لي بواط ميل تاعكم اليوتيوب. وكل دوله راه عندها ان سيرفيس كليون تاع اليوتيوب. الا في الجزائر كتب بالعربيه، الا في فرنسا اون فرونسي جو سي با كل واحد يكتب على حسب بلادو. انا ديك المراتي المراركه درت واحد لا فيديو على الدعاره، وحده بنت بلادهم مع سعودي صورها عريانه، هو صورها عريانه ولاحظ تصويره تاعها على فيديو لاحها في اليوتيوب. انا حطيتها عندي في القناه، راهي موجوده عند العديد من القنوات. يروحوا يتكلموا مع السواعده. نو هذاك السيد ما تكلموش معاه، جاو داروا السينيال على القناه تاعي
ماشي القناة هذه، قناة واحدة أخرى داروا عليها السينيال، وهذيك الفيديو تنحت لي من طرف اليوتيوب. تو سويت جي في لا ريكلاماسيون اونغلي، تو سويت عاودت رجعت لا فيديو عاودت ولات، تو سويت عاودت ولات. كيفاش؟ أنا اللي صورت هذيك المرأة، أنا اللي خرجت وصورتها. شكون اللي صورها؟ اللي صورها سعودي، وهي قبلت على روحها داك الشيء. أما اليوم أنا باش تجي تقولي لي أنت علاش حتى تكذبي؟ احنا حطينا حوايج ما موجودين في اليوتيوب. on n'a pas fait de faux montage, on n'a pas menti, on n'a pas trafiqué des documents, on n'a pas touché aux fichiers de l'ONU, on n'a pas fait des conneries كيما درتي نتيا، دي سالوبري كيما درتي نتيا. nous on respecte YouTube, on respecte les règles de YouTube, on respecte l'ONU, on respecte toutes les lois. Mais tu grilles toutes les lois. Tu n'as respecté personne, ni l'Algérie, ni les autorités algériennes, ni بنات بلادك اللي وصلتيهم باش ينفضحوا، باش كاع الفضايح تاعهم يخرجوهم من الناس ويحطوهم على الانترنت، يحطوهم في المواقع التواصل الاجتماعي. انت اللي وصلتي بنات بلادك والفضايح تاع بنات بلادك باش ينحطوا في مواقع التواصل الاجتماعي. لو بلعتي فمك وتكلمتي على روحك وعلى بلادك وعلى المشاكل اللي في بلادك، حتى واحد ما يروح يتكلم على روتين يومي ولا يتكلم على مشكل اخر. ولكن انت اللي خلطتي في الشعوب وخليتي الفضايح تاع بنات بلادك يخرجوا عند الشعوب الاخرين والعالم كامل يتفرج فيهم. اما انت كي تكذبي على الجزائر وتقولي الجزائر ثاني دوله في الدعاره، العالم باسرائيل على باله بلي الجزائر مش ثاني دوله في الدعاره. باسكو الشيء اللي كذبتيه، لي ستاتيستيك اللي كذبتيهم وحطيتيهم ماشي غير بهالي اللي يقراوهم. الناس راهم لي غامان دو 10 ans دو 15 ans ils arrivent à créer des sites. عند بالك انت واش راه عند بالك انتيا؟ tu vis dans le monde des bisounours. On vit dans un monde où la technologie a pris le dessus et les gens ils ont beaucoup de savoir. Un gamin de 10 ans il peut te monter un ordinateur. واش عند بالك انتيا؟ tu prends les gens pour des imbéciles. Tu sors des conneries en plus, tu trafiques en plus, tu trafiques des documents de l'ONU. Mes chers patriotes algériens, faites le nécessaire. ديروا الشكاوي تاعكم، ديروهم لليوتيوب، والسيرفيس كليون دو يوتيوب في كل بلاد كاين سيرفيس. ديروا سيرفيس كليون يوتيوب تاع الجزائر يخرج لكم، نتاع مصر يخرج لكم، نتاع اسبانيا يخرج لكم، وديروا الشكاوي تاعكم افيك توت لي لونغ، وحطوا الروابط تاع الفيديوهات المزورة. اي فيديو مزور يقول بان الجزائر ثاني دوله في الدعاره الجنسيه، حطوا الرابط تاع الفيديو تاع المروكي، وحطوا الرابط اللي نحط لكم دروك tout de suite quand je vais finir la vidéo et je vais la diffuser. نحط لكم في اسفل الفيديو، نحط لكم الرابط، حطوهم في زوج، الفيديو المزور تاع المروكي ولا المروكيه، وحطوا الرابط نتاع المنظمه الحقيقيه، وديروا شكوى بتي باراغراف شرحوا فيه باللي هذا الفيديو راه مزور وها الرابط تاع الفيديو الحقيقيه، وبحثوا اليوتيوب. allez-y pas de recul, sans recul. سبحان الله العظيم، سبحان الله العظيم. حجي تكذب على شعب كامل، توسخ في شعب كامل تاع 45 مليون. واش بغيتي ترجعينا بالسيف عنا دعاره؟ ما عندناش دعاره كيما نتوم، ما عندناش دعاره، ما عندناش دعاره. كاينه حبات، كاينه quelques personnes mais oser à dire 1 200 000. Tu voulais dire 1,5 million, le nombre des martyrs algériens. Après tu t'es posé la question si ça va passer ou pas. ما نقدرش نهضر بزاف خوتي الجزائريين. حاجه ثانيه اللي حبيت نتكلم عليها، elle est en train de vous monter على les Israéliens. Bouchra al-Madi est en train de monter les Algériens sur les Israéliens. Faites attention, faites attention. Nous on n'incite pas à la haine, nous on ne veut pas de guerre, nous on ne veut pas manquer le respect à personne. بوشرا الماضي راهي باغيه دير لكم المشاكل مع اليهود، راهي تتكلم وتقول التطبيع وما التطبيع، راهي باغي تدخلكم في حرب الكترونيه مع الاسرائيليين ويوقعوا لنا مشاكل معاهم. سمعوني واش راني نقول لكم يا جزائريين، راهي حب قضات صوالحها بين الجزائريين والمراركه. درك واش راهي تحب من الخبث تاعها والخبث نتاع الناس اللي راهم موراها؟ اش هي الفايده تاعهم؟ يقدموكم في المشاكل مع الشعب اخر. كي تبداو نتوما تقولوا نو باتاتي باتاتا والتطبيع ما التطبيع ومن تدخلكم في مشاكل كبيره مع الاسرائيليين. دونك فات اتونسيون، faites attention. L'officialisation des relations entre Israël et les autres nations ne nous regarde pas.
ça nous regarde pas en tant que citoyen algérien. ما يهمناش، كل واحد حر في بلاده، حنا وني algériens. D'accord? On s'en fout de ce qu'ils font les autres nations. On s'en fout complètement. Complètement. Donc faites attention، ما تسمعوهاش في كلامها وتردوا عليها لما تتكلم على التطبيع، هي ولا قناة أخرى. حنايا جزائريين، عندنا رئيس، عندنا حكومة، عندنا رئيس حكومة، عندنا مجلس الشعب، عندنا كل شيء، نواب، عندنا برلمانيين، عندنا كل شيء، عندنا جيش، عندنا كل شيء. دوك حنايا نتكلموا على بلادنا، ندافعوا على بلادنا. أما فيما يخص هذه العلاقات تاع التطبيع خاطينا، كاين مسؤولين يهضروا فيهم. بالكم تدخلوا في اللعبة تاعها، في لو جو سال تاعها، وتخلق لكم مشاكل كبيرة. سي تو سكو جي افو دير. وكما قلت لكم هذا الفيديو اكبر لايك، اول مره نطلب منكم ديروا دي لايك بلوس، فو ميتي دي لايك بلوس لا فيديو تطلع، وحطوها في جميع الصفحات. واللي باغي يدير لونجسترمون تاع لا فيديو ويحطها في القناه تاعو الله يسهل عليه. ليسونسيال الصوت تاعنا يوصل لجميع الناس وبجميع اللغات. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. تحيه الجزائر، ويحيى الشعب الجزائري، ويحيى النساء الاحرار، يحيى الاحرار الجزائريات، ويحيوا الشهداء، والله يرحم الشهداء. ولكم احفاد الشهداء تاع بصح لازم تقدموا شكاوي في الناس اللي يحاولوا يوسخوا السمعه تاع الجزائر اللي راحوا عليها الدماء. والسلام عليكم.